گلیں چاروکاں، ما شمارا وتی پروگرام ءِ تہا وش اتک کناں۔ ادا مئی گوما ہمراہداری کنگ ءَ نیشنل پارٹی ءِ راہشون جان بلیدی صاحب۔ جان بلیدی صاحب، تئی منت ءَ گراں مئی گوما ہمراہداری کنگ ءَ۔ جان بلیدی صاحب، اے جو موجودہ بلوچستان حکومت ایں، ایشی ءَ جو استے دو گپ جو استے دیما آرتا۔ یکے تو گپ ہمیش ایں کہ گوستگیں حکومت ءِ نیمگ ءَ چہ 600 انچیں پروجیکٹس ہستاں کہ آ جو استاں آن گراؤنڈ آئین امپلیمنٹیشن نیست ایں، بلے صرف کاغذاتانی تہا جو استیں آ محدود ہستاں۔ اور دومی گپ ما شمار چہ جست کنگ لوٹاں کہ اے یک سی پیک ریلیٹڈ سیل ہم جوڑ کنگ بوتا موجودہ حکومت ءِ نیمگ ءَ چہ، اور آئی ءِ فائنڈنگز ہم ہمے گوشتا کہ سی پیک ءِ تہا بلوچستان ءِ جو شیئر ہستیں آ سک باز کم ایں یک تو، اور دومی ہمیش ایں کہ ہما کم ایں پروجیکٹ دنیگے روچ تک جو استے کوئی امپلیمنٹ ہی کنگ نہ بوتا۔ شمئی جو استے گوستگیں حکومت بوتا، شما جو استے سی پیک ءِ ہمیکا جو معاہدہ بوتگ آئی تہا شمئی ڈاکٹر مالک بلوچ صاحب بھی ہم موجود بوتا، شما اے بابت ءَ چے گوشے؟ بچار تو منا دو جست کتا۔ اول تئی منت وارا کہ شما مارا اے پروگرام ءَ جاگہ داتا۔ جی واجہ۔ اول وا ایش ایں کہ بچار بلوچستان ءَ واقعتاً اے گپ صحیح ایں ایشانی۔ منی ہیال ءَ اے کم پروجیکٹ گوشاں، اگاں تو بہ پٹے چدو زیات باں۔ پرچا اگاں تو 5 سالے زورے، 10 سالے زورے، 15 سالے زورے، 20 سالے زورے، اے درائیں پیریڈ کہ ہستاں، ایشانی ہم بزورے، ما سرپد بیں بازاں۔ او باید ایشی انکوائری بہ بی۔ انچو کہ وزیر اعلیٰ صاحب گوشی، من گوشی خوبصورتیں گپ ایشیں کہ وزیر اعلیٰ صاحب انکوائری ءَ چہ لسبیلہ وتی حلقہ ءَ شروع بکن۔ او بچاری کہ اودا اے دورانا چکیا زر شتا۔ بچار واقعتاً بازیں زر شتگاں، بازیں علاقاں بازیں زر شتگاں۔ او پشتون علاقاں شتگاں، بلوچ علاقاں شتگاں۔ اے تو برو تئی نصیر آباد ءَ، اودا بدحالی ایں۔ تو حیران بے ایم پی اے زراں براں، اے زراں برنت کجا؟ یا کہ دگہ جاگہ بچار تربت ءَ و ہرچ زرے شتا و گندگ بی نا۔ آئی ءِ روڈ گندگ بی، آئی ءِ جاگہ گندگ بی، آئی ڈیولپمنٹ گندگ بی۔ اگاں چیزے گندگ نہ بی، ہما ایریا نہ بی کہ اودا وزیر اعلیٰ ہم بوتگاں مردم، او زر ہم شتا، او اودا ہچ نی۔ منی ہیالا اے کرپشن ءَ بہ پٹاں نا۔ اے وہدا چہ درائیناں چہ گندتریں علاقہ کہ در کپی، آ لسبیلہ بی۔ او لسبیلہ نمائندگی مئے انوگیں وزیر اعلیٰ بوتا ایز اے ناظم، آئی ءِ والد صاحب ایز اے وزیر اعلیٰ بوتا، آئی بوتا۔ آئی ءَ چہ پد آئی ءِ ہستیں زامات بوتا، آئی ءَ چہ پد ہستیں انو ساری ءَ ہستیں پرنس علی بوتا۔ منی ہیالا او آ وت فیڈرل منسٹر بوتا۔ او منی ہیالا چہ درائیناں چہ بہتر بی کہ آ شروعات ءَ چہ لسبیلہ بکن۔ صرف یک پیریڈے بلی کہ ہما پیریڈ ءَ کہ اسلم بھوتانی کہ چین بوتا، من سرپد بیں، ایز اے اسپیکر بوتا کہ آئی ءَ درائیں زر وتی مرضی ءَ ہستیں خرچ کرائینتگاں۔ باقی ایں تو درائیں دوراں بہ پٹے، منی ہیالا چہ درستاں ساری ہستیں نیب ءِ زدا ہمے مردم کاہنت۔ او بالکل اے گپ صحیح ایں۔ اے بالکل اشاں کار نہ کتا، او اشانی انکوائری بہ بی۔ او بہتر ہمشی کہ مردم ساری ءَ چہ وتا شروع ءَ بکن۔ گپ جنگا و باز ایں، بچار دگرے سرا دیگا۔ بھئی، ایم پی اے تا تو بوتگے، ایم پی اے تئی لوگا چی بوتا، وزیر تو بوتگے، وزیر تئی لوگا چی بوتا۔ انو کہ اے مردم درو نشتگاں، ہمے مردم درو اقتدارا ہاں۔ اے و درائیں مردم ہمے بوتگاں نا۔ بلے تو بلیدہ جان بلیدی صاحب، ما اے بسمجھیں کہ اے چہ یک انچیں محض بیان بازی ہستیں، ہرچ نوکیں حکومت کئے یا گوستگیں حکومت سرا جو ہستیں الزام داں کہ آئی ہچ کار نہ کتا، ایشی ما ہمے بسمجھیں یا ایشی تہا شما سمجھے کہ اے جو موجودہ حکومت ہستیں، ایشی تہا کوئی انویسٹیگیشن کا؟ من وا گوشی، ایشی ءِ بن نہ، اے بیماری ءِ بن ہستیں کولیشن گورنمنٹ ءَ۔ کولیشن گورنمنٹ باز مجبور باں۔ کولیشن گورنمنٹانی ایم پی اے بہ باں، تئی وزیر اعلیٰ بہ باں، آ مجبور باں چہ وتی ایم پی ایزاں، او آ وتی ایم پی ایزاں بازیں چیزاں اگاں منع کناں، آیانی خلاف آ محاذے جوڑ کناں۔ اے درائیں چیز مئے دیما بوتگاں۔ من گوشیں و اے بالکل وزیر اعلیٰ شریں گپے جتا۔ او اے گپا بندات بکن۔ او من گوشیں آئی بندات کنگے جاگہ ہستیں، شرتریں جاگہ ہستیں، آ وتی لوگا چہ شروع بکن نا، خوبصورتی ہمیشے نا کہ مردم گوشی کہ بھئی من گوشیں کہ ادا زر گاراں۔ بچا اے ہر ایم پی اے را کہ فنڈز رستا، ایم پی اے فنڈ، براہ راست ایم پی اے فنڈ نہ بوتا، بلے ہر کسا را ہستیں شیئر رستہ 30 ءَ چہ 35 کروڑ سالے۔ آخر 35 کروڑ اگا 3 سال ءَ بجنے کہ آپ 1 ارب پلس با، تو آیا ای 1 ارب پلس اگا لسبیلہ شتا، کجا شتا؟ لسبیلہ پیش بداری کہ آئی ءَ کجا برتا نا؟ آئی ءِ جواب ءَ کے داں؟ آئی ءِ جواب ءَ تو چہ مالک ءَ لوٹے آیا؟ آئی ءَ تو پرنس علی ءَ لوٹے یا وت وزیر اعلیٰ چی لوٹے؟ من سرپد بی انچو فیک، انچو فیک۔ جان صاحب، یک دگہ، انچو فیکیں او انچو غلطیں منصوبہ کہ مزنیں جام صاحب ءِ وہدا لسبیلہ بوتا، شاید تاریخ ءَ ہچبر نہ بوتا۔ جان صاحب، یک دگہ گپے ایشے کہ ہمینچکے مزنیں شما، شمی وزیر اعلیٰ بیتا ڈاکٹر مالک صاحب، اور انی بھی شما اپوزیشن ءِ توکا یک الائنس یا پاکستان مسلم لیگ نون ہے۔ لیکن اگر ما سی پیک ءَ بچارے اور سی پیک ءَ ہمیشہ ما چارتا کہ سی پیک ءِ حوالے ءَ چہ بلند بانگ دعویٰ کنگ بیتگاں، بلند بانگ جو استے ترقی ءِ گپ جنگ بیتا، گوادر ءَ اچو پورٹرے کتگے کہ گوادر ءِ پیمیں سی پیک اور ترقیاتی، لیکن ما چارے کہ انگا تک مکران بھی نیشنل گرڈ ءِ توکا منسلک نہ اور آئی ءَ چہ علاوہ بازیں اچھے چیزیں ہستاں۔ شما چے سمجھے کہ شمئی ہبر گرگ نہ بیتگاں، آ سجیشن گرگ نہ بیتگاں نون لیگ ءَ کہ درستاں چہ زیادہ پروجیکٹ آئی ءَ پنجاب ءَ لانچ کتگاں، صرف حبکو پاور ءِ، آ بھی پرائیویٹ ایک اینٹیٹی، اور گوادر ایئرپورٹ ءِ، گوادر یا پورٹ ءِ، آئی ءِ علاوہ جو استے، اے چیزانی واسطہ شما چے سمجھے کہ آیا بیوروکریسی ذمہ دار ہے یا شمی پارٹی ءِ کولیشن پارٹنر بیتا، شمی گپ گرگ نہ بیتگاں؟ بچا، اے سعید جان دومی سوال ات۔ اولی سوال ءِ سرا ما کہ گپ ات، تنیگہ تئی دومی سوال نیاتکگ ات تو شر کو تو پدا ایشی ءَ را گیش کو۔ بچا، اے گپ بالکل تئی راست ایں کہ اول کہ اشاں کہ ہما وہداں کہ گوادر پورٹ جوڑ کتا و گوادر پورٹ ءِ اولی کہ معاہدہ بوتا کہ سنگاپورین کمپنی ءِ نام ءِ سرا کہ بوتا، آ درو پاکستانی ورژن سنگاپورین کمپنی بوتا۔ تو آ درو پاکستانی یک مخصوصیں ٹولہ بوتا، آئی ءَ را بیکنگ سپورٹ بوتا استیں مشرف ءِ، و مشرف ءِ یک لابی بوتا، آئی ءَ وتی لابی ءَ را وتی مرضی ءِ یک مچینے کتا، تئی آئی ءَ گوما یک معاہدہ کتا، آئی ءَ را داتا۔ او آ معاہدہ ءِ توکا ہرچی کہ انٹرسٹ آں، آ صرف اور صرف کمپنی ئیگاں کہ آئینا استے سیو کنگ بوتا۔ ایون من ادا اے گپا گوشی کہ پاکستان ءِ بھی انٹرسٹ آئی توکا نیستاں۔ پاکستان کہ مئے ملک ایں، آئی ءِ بھی انٹرسٹ سیو نیاں۔ بلوچستان ءِ و بالکل ہچی نیستیں۔ سی پیک ءِ پدا ہما کمپنی ءِ معاہدہ بچا ایکسٹینڈ کتا، پدا اتکا کہ گوما بوتا تئی، نوں کہ چائنا ءِ گوما بوتا، ہما یکیں کمپنی ءِ معاہدہ بھی ہما ایں۔ نہ معاہدہ بدل بوت، نہ صرف کمپنی ءِ فیس چینجنگ بو۔ نوں آئی ءِ توکا بھی بچا مئے یک مطالبہ بوتا ساریا چے کہ بھائی گوادر ءَ را کہ سی پیک ءَ شما آرگا ئے، گوادر ءَ سے چار مزنیں ایشوآں آ حل کنگ لوٹاں۔ اے ریگولر ایشی ءِ سرا ما پالیٹکس کتا، او ایشی ءِ سرا کمیٹی بھی بوتگاں، ایشی ءِ سرا استیں سینیٹ ءَ کمیٹی بھی بوتا، یکے بوتا کہ گوادر ءِ واسطہ شما خصوصی قانون سازی بکنے تاکہ آئی ءِ رائٹس ہم پروٹیکٹ بکنے۔ پدا مئے بوتا کہ گوادر ءَ استیں ہرچ کاروبارے بھی مقامی مردم ءَ را شما شیئر ہولڈر بکنے تاکہ قانون سازی نہ بی، اے نہ بی۔ ما گوشتا ریونیو کہ کلیکشن ایں آئی ءَ را بلوچستان ءَ را استیں شما بدیے۔ ما گوشتا کہ پورٹ ءِ چیئرمین شپ ایں کہ پیپلز پارٹی ءَ ہما 18ویں ترمیم ءِ گوما مئے گوما اے کمٹمنٹ کتا، آئی ءِ تو سگنیٹری آں استیں، یکے رضا ربانی ایں، یکے نوید قمر ایں، اے سگنیٹری آں کہ اشاں کتا۔ دومی نیمگا ڈاکٹر مالک بوتا، اسرار بوتا، او کئے بوتا، تئی شاہد بگٹی بوتا۔ آیاں گوما معاہدہ کتا کہ ما اشی ءَ را پروونشل سبجیکٹ نہ کنیں، بلے ما استیں اودے بورڈ ءِ، بورڈ ءِ توکا اکثریت بلوچستان ءِ ایر کنیں و چیئرمین ءَ را اکثریت کہ ہر کسی بھی ظاہر ہے چیئرمین شپ ہمائی بھی وزیر اعلیٰ بھی۔ بالکل نہیں۔ سی پیک ءِ نام ءِ سرا بالکل ہرچی کہ بلوچستان ءَ بوگا ایں، ما سرپد بیں آ صرف دھوکا بوگا ایں۔ بچا سی پیک ءِ ہچ، تو منی گپا پورا گوشدار۔ تو منی پورا گپا گوشدار۔ سی پیک ءِ نام ءِ سرا بلوچستان ءَ تنینگتی ہچی جوڑ نہ بوتا، ہچ چیز جوڑ نہ بوتا۔ سی پیک ءِ نام ءِ سرا ہمے یکیں روڈ جوڑ بوگا ایں کہ کہ ای ہم مئے ماہیگیرانی ہستیں روزگار ءَ پچ گرگا ایں۔ ٹھیک ہے۔ ہرچی روڈ آں، بچا، سی پیک مشرف ءِ وہدا نئیں، ہاں؟ سی پیک مشرف ءَ چہ پدینی۔ ٹھیک ہے۔ اے روڈ کہ جوڑ بوتگاں کہ مشرف ءَ کتا، بچا کوسٹل ہائی وے، آ مشرف ءِ دور ءِ گیں۔ گوادر ٹو تربت روڈ مشرف ءِ دور ءِ گیں۔ تربت ٹو پنجگور روڈ ہم مشرف ءِ دور ءِ گیں۔ سی پیک ءِ 1 کلومیٹر ءِ روڈ ہم بلوچستان ءَ نیست۔ جان صاحب، بلے اے جو، مطلب ایشے کہ شے توکا تو کیا ذمہ دار قرار دے؟ پاکستان مسلم لیگ نون ءِ حکومت ءَ یا شے چہ علاوہ کسے ءَ؟ نہ، ایشی ءِ توکا بچا وا یک معاہدے من ترا گوشت کہ ای وا مسلم لیگ ءَ را بی انچو رستا۔ اچھا۔ ای نہیں کہ مسلم لیگ ءَ، ای چہ مسلم لیگ ءَ بھی ساری ہے کہ نا۔ اچھا۔ اے کہ معاہدہ اتکا چین ءِ انوالومنٹ، ای وہ مسلم لیگ ءَ چہ ساری ہے کہ نا۔ نہ، اے جو پروجیکٹ آئی توکا ایڈ کنگ بیتگا، جیسا کہ اورنج لائن ٹرین ہے یا دگہ اچھے بازیں جو سی پیک ہے لاہور ءَ بنتگا، اے وہ رندا بنتگا نا۔ ای ایشانا ای سی پیک ورژن ہے، ای خامخا سی پیک ءِ نام دیگ بوتگا۔ اچھا۔ سی پیک ءِ کہ مزنیں پروجیکٹاں زی بی گوشگ بوتا، آ صرف استیں، آ تئی وشن الیکٹرسٹی ءِ گا نا۔ آ بجلی ءِ مزنیں پیداوار ءِ گا۔ ٹھیک۔ آیا یک کے مزنیں نی گوشت کہ ما گڈانی ءَ کنے، آیا نہ کت۔ ہاں۔ آیا نہ پدا آیا گو، آئی ءَ را شتا گوں حبکو پاور ءَ استیں اٹیچ یک مچینے کنگا یا پروجیکٹے، بلے آ دومی چیزے۔ بلے جان صاحب، جان صاحب، اے جان صاحب، ہمکا جو معاہدہ بوتگاں سی پیک ءِ، اے 2013 ءِ رند بوتگاں، شما جو استے بلوچستان ءِ تہا، حکومت ءِ تہا بوتگے، گڑا شما پرچا کوئی مثبت ءِ آواز چست نہ کتگ اے حوالہ ءَ چہ؟ نہ سر، ایشانی توکا بچا، ایشاں ہمے کہ سی پیک کہ معاہدہ بوتا، واقعی ایشاں کتا، بلے ای چا 2013 ساری نہ، اولی۔ دومی ایشیں کہ اے درائیں معاہدہ کہ بوتگاں، آئی نے توکا من ترا مرچی بھی گوشگاں کہ اے کلیئر گپے، مئے و بالکل گپ بوتا، بار بار اشانی گوما گپ بوتا، بلے آئی توکا بلوچستان ءَ مگشی مرچی بھی ہچی نے۔ مرچی بھی صرف پورٹ ءَ را کہ آیاں زرتا، ما سرپد بئیں، اے پورٹ اقتصادی کم ہے اور دگہ پرپزانی واسطہ شاید زیادہ ہے۔ ٹھیک ہے، جان صاحب، جان صاحب، تئی سک باز منت وار ہے، مئے گوں ہمراہداری کنگ ءَ۔ سعید صاحب، ٹائم ءِ جست ءَ وت ہلاس بوتا، اگر تو کنکلوڈ کنگ لوٹے۔ کنکلوڈشن ہمیش ہے کہ بھائی ادا جو اچو جان صاحب ءَ گپ جا، اچو سلیم شاہد ءَ اور تئی محفوظ علی خان صاحب ءَ جو وتی ٹیکنیکل ایک جرنلسٹ یا اور ایک اکانومسٹ یا دگو ذمہ داری دونوں طرف ءَ چہ عائد بی۔ یکے تو سیاستدانانی طرف ءَ چہ اور دومی بیوروکریسی ءِ طرف ءَ چہ اور دومی اسٹیبلشمنٹ ءِ طرف ءَ چہ حکومت وقت ءِ۔ تو گپ ایش ہے کہ ادا اگر تو جو استے ایکسپرٹیز بھی ڈیولپمنٹ جو پروجیکٹس ہستاں، آیانی باقاعدہ یک بورڈ بیگ لوٹی، جو ایکسپرٹ اوپینین بدا کہ اگر ایم پی اے کہ ایم پی اے ایکسپرٹ نے کہ ادا منا جو استے ڈیولپمنٹ اسکیم ریکمنڈ کت کاں، لیکن ادا جو استے ایز اے ہول بلوچستان ءِ جو زیادہ تر جو علاقہ ہستاں ایز اے ہول بینیفٹ بزیرا، بجائے کہ انڈیویجول جو استے بیس گراؤنڈ پر ہچ بھی گندگ نہ، اگر ما بلوچستان تہا ما بلوچستان و انی بھی یک رپورٹ آتکا کہ دنیا ءِ توکا پسماندہ ترین جو استے خطہ ءِ توکا آئی رینکنگ۔ سک باز منتواریں سعید صبائی صاحب، گلیں چاروکاں ادا مئی وہد بوتا ہلاس، دیمے ویکا ما شمئے دیما ودا حاضر بئیں، اللہ ءِ باہوٹ ءَ۔